Sisê jî ev e tevlî Fatimê ne, ev e pênc em 12 kesan e. No, no. No, no. Onu şora sıfat gibi. Roma vallahi. Kıymet şey ya fotoğraf şey görüntü gibi. Biraz serbest. İro rawşa çalakvana çana vê seherê. Çalakî her çi her çi. Ola boşa hafta Boş der boz به حتی نمیشه. Rawş çi ye? Hûn ê çi kin? چوخا خوریا و ما چامو چوخا بد خوینو. شلون ام قصو ام مخ وی ان بیجی انسانك بیجی ته ریس پیچی ته راشود انشالله ناف ریس پیچی و بتو فگری خواد ام کوخا ام نو فگری نم انجامك بگیری ام نو فگری قام قام سرکت باشه. Cuda yendî. Armanca ma Fatma Çelekî şikandina vê tecrüd dorpêçê bû. Em kîjan armancê hatin heta em encamek jî negirin hevdîtinekê be û vekirina dê be û şikandinê be hevpeymanekê be ser vê esasê em bi derê bimînin tev dayikên xwe û dema me encam jî dest xist ser vê esasê jî em ê vegerin wargehê. حتی آرمان جمعی که گراندن من. همیشه بجیم برخوادان جیانه. حتی هم سر نکردن اما هر برخوادان بکن هم وقتی برخوادان نه به رجای مازن دوغانن اما هر وقتی خود برخوادان بکن بیشتر برخوادان ما سر بکفی بیشتر بری سر بافو و بیشتر برخوادان ما سر بکفی. هر چهار پارچه کردستان دستک بدن و به چونکی هولیان کی قوتی هولیان کی نه شربت که از دست اگل من نه شربت برم بین من نه. اما همه هولی مینین حال خود است.